حضرات علماء کرام، مشائخ عظام، سادات کرام، مران خڑکان بروک انگا اللہ نا رسول نا مہمان آک، نم اینو بسنرے داڑے، نم کہ کس دعوت نامہ راہی کتنے، لفافہ لکھتنے کہ فلانی بریس نا ارغ داڑے کے۔ نے ہندا پیغام خف ٹی رسینگا کہ اینو داڑے اللہ نا نبی نا اونا زیبا انگا قرآن نا محفل ءِ، نی ہراکا ہراکان پیادہ سوار پرغسا پرغسا تینے رسیفیس، نی مہمان اس اللہ نا و اللہ نا رسول نا۔ اینو نا نا بننگ کہ ارے، ہر وخت نا بننگ آن جتا ءِ، اسپرنجی یعنی یکا کاسہ بریسہ، شادی غمی تیا بریسہ، پرس و پاتیا تیا بریسہ، دوست و احباب آتیا بریسہ، تنیا بسنس، اینو نا چار طرف فرشتہ غاتا جلوس مسنے۔ دا محفل آتا قدر ءِ درست کبو کہ دا امرو محفل ءُ۔ دافتے کن کنا رب فرشتہ غاتا ڈپٹی خلکنے، زمین آ چرینگبو، ہراڑے جلسہ اس خنارے، روحانی و ایمانی و دینی و مچ مبو زی آتا۔ غشیتہم الملائکۃ، حفتہم الملائکۃ و غشیتہم الرحمۃ۔ فرشتہ غاک چار طرف داڑے پیرا خلیرہ۔ دنکہ جمر پِر کیک، او فرشتہ غاتا سلنگ آن بعد داڑے رحمت نا پِر شولنگک۔ تو دا خاطر آن نا خذمت عرض کریٹ کہ نی اینو اراغان کہ پیش تماس نا نیت انداز کی کاوہ اسپلنجی اینو جلسہ قرآن مجید نا دستار بندی نا۔ دا نیت نا دا سفر ءِ نیکن خیسن اس کرے۔ انما الاعمال بالنیات، ننا خواجہ فرمائفے، بندغ نا نیت کرے، اونا عمل نا قیمت ءِ زیادہ کیک۔ دا قرآن مجید نا نن نم شان ءِ، دانا اتوک انگا نبی نا شان ءِ نن نم پہہ مفنہ۔ اللہ فرمائفک، نم مسکین آک، قد جاءکم من اللہ نور، دا نبی کہ بسنے نما دے دا اسہ نور اسے۔ قد جاءکم من اللہ نور، نم کہ بس اللہ نا طرف آن اسہ عظیم و نور اس کہ رسول اللہ نا ذات ءِ۔ ننا دا زیبا انگا نبی ہرا وخت اس کہ دا تینا بننگ تو دا نور کائنات آ تالان کرے، اونا نورانی انگا لمہ فرمائفک، خواجہ نا جند ہم نور ءِ، لمہ تا ہم نور ءِ، خاندان تا نور ءِ۔ اریر ہندنو بندغ داسکان اوفتا عقیدہ خراب ءِ، پائے نبی نا باوہ لمہ مسلمان متنو۔ ہرکہ دا عقیدہ تخک بد نصیب اسے۔ جناب رسول اللہ نا پاک انگا لمہ پائک کہ خواجہ نا پیدا مننگ تون خن ءِ بڑزا کریٹ، دا مکہ شریف نا مشک کل روشن مسنو، مشک خننگپسہ، نور اس تالان مسنے۔ شام اسکان ای شام ئنا ارا نا بنگلہ غاتے ہراٹہ۔ بابا نی داسہ داکا چرینگ تو سہی، موٹر سائیکل دے سیخا سرے، نی کاسہ سیخا مریک، چناس کائک سیخا مریک، خل اس تخوک ءِ سیخا ارے تا، دیوال اسے سیخا ارے تا، ہر گڑا سیخا مریک۔ نا نبی نیمروز تو چرینگانے سیخا متنے تا۔ نا سبحان اللہ، اللہ قبول کے، چٹو لاغرو سبحان اللہ سے۔ دا مسیت ءِ ای خنوہ، دانا بھلنی ءِ، دانا دا مون انگا دیوال آتے کنے سخت دکھ بریک، اسپرنجی والا تا زیہا ءِ۔ چرینگ شرط ءِ کنا نا زیہا ءِ۔ اینو اسپرنجی والا تا بیٹھک آتا چرینگ۔ اگہ کس اسے نا بیٹھک ہندن مونو دیوال اسے، ہندن سیمنٹ ءِ، پلستر اف تا، وائرنگ if تا، کنے ہندنو ارا اس بیٹھک نشان ایتو، ای نمے انعام ایتوہ۔ ارے دنو بیٹھک کہ سیمنٹ نا پلستر مرے، او مالک تے تاٹی توسن نے رنگ کتنے تا۔ جناب والا، نما بیٹھک آک زیباؤ، سیلنگ کیرے تا، نما بیٹھک آک زیباؤ، رنگ کیرے تا، نما اراک زیباؤ، وائرنگ کیرے تا، اللہ نا اراغان تے نما خن بڑزا مفک۔ مسیت ہندا لائق ءِ کہ دیوال تے مون مون مرے، بندغ خلیک ای انت۔ دادے پاپسہ فلانی نے بیٹھک، دادے پار اللہ نا ارا۔ ننا نبی فرمائفے، ان اللہ جمیل یحب الجمال، اللہ نا جند زیبا ءِ، او ہر گڑا ءِ زیبا خواہک تینا۔ اسہ اسپنجی والا سے آن کنا اپیل ءِ، او دا مسجد نا ویرنگ ءِ کے۔ 2 لکھ خرچ مرو، برابر دولت کائک۔ اسہ سنگت اس پائے دانا ویرنگ ءِ کیوہ پنکھہ غاتتون۔ ارے دنو بندغ دو بڑزا کے کہ دانا ویرنگ ءِ کیوہ۔ دو بڑزا کبو ہُرو ہرا مجاہد ءِ۔ اے دوست، اللہ توفیق تس۔ مسجد نا ویرنگ ءِ او کیک انشاءاللہ۔ بجلی تے خلیک، بٹن تے خلیک، پنکھہ تے خلیک۔ دا تار آک کہ چکوکو کمبہ غاتا بار دا تاک ولدا خننگپس داڑے۔ اللہ نا ارا ءِ۔ پین اسہ ہندنو مجاہد اس ای خواہوہ، پائے دا خواجہ دا مسیت ای رنگ کیوہ۔ تاکہ کنا جنت نا ارا رنگ مرے۔ دے دا ثواب ءِ کٹک۔ انکہ اسٹ اس کہ دا سب دان رنگ ای کیوہ۔ نا بیٹھک کن ارانا اللہ نا بیٹھک زیبا مرے نا۔ ای ہراڑے کاوہ کنا اول خن خلوک مسیت آ۔ مسیت ای دن خناٹ لاغر، دن خناٹ تہ بے روح، دن خناٹ تہ کمزور، کنا است سون مریک۔ اینو خون باغ ئنا تینا صرف چلی ءِ کہ کش دا رنگ مریک کائک۔ دے کہا چلی ءِ کہ کش دا رنگ مریک کائک۔ بہرحال امید کیوہ ای بھاز بندغ اریر است خواہک کاریم ءِ کیوہ لیکن شرم کیک ہیت کپک۔ ہندا شرم کپبو نا، نی اعلان کیسہ تینے پاش کیسہ نا وجہ غان پین مسلمان اسے پیدا مرے پیسہ بھی ہم کاریم اس کیوہ۔ دن انگا اعلان آتے ننا نبی اسٹیج آ کرینے، گڑا عثمان غنی کٹ پر کریکہ پیسہ غان خواجہ نا مونا بٹیکہ۔ خواجہ پیسہ غاتے بڑز شیف کریکہ، پاریکہ عثمان داکا پد انت اس کیس نے نقصان رسینپک، داخسو نیکی کریس۔ دا کنا آواز، دا توار رسول اللہ نا سنت ءِ۔ جنگ تبوک آ ننا نبی ہندن توار کرے۔ گڑا خواجہ نا عاشق آک جولی تے پر کرے ایسر۔ اے پیروز بننگ ٹی صدیق اکبر ءِ خیریت افینے، داخہ داخسو گنڈو تمام ارائے کرانے ایسنے۔ خواجہ رفیعان تے ابوبکر دا اراٹی انت الانس؟ پارے، یا رسول اللہ، ابقیت اللہ و رسولہ، اراٹی اللہ و رسول جند الانٹ، پین ہچ افک۔ نما اراٹی اللہ گنج کرینے بابا، اللہ نما زی آ بھاز مہربانی کرینے۔ لہذا دا مسجد شریف ءِ رنگ کبو۔ ولدا وخت زندگی مس ای بسٹ دادے مسجد مون خنپر دیوال آتے تا۔ امید ءِ کیوہ کہ دادے نم ہمت کیرے، دادے خوبصورت کیرے تا۔ نا بیٹھک آن دا زیباتر مرے، گڑا نئی زیبا و مسلمان اسے اس۔ کیرے نا انشاءاللہ۔ زور آپا انشاءاللہ۔ عرض کنا بن، پیرو بندغ اسے ننگ ٹی کاو مدینہ غا نبی نا سلام ءِ۔ بسنے درخت اسے نا ماس آ توسنے ہنداڑے۔ دم کشیو مچ بدن کنا ست کے گڑا کاوہ۔ دے سرا ہلی سوار اس ہنداکہ بس کنا رہی آ سلیس۔ پارے پیرنگا انت کہ توسنس؟ پارے کاو خواجہ نا سلام ءِ۔ الے ہنپیسہ پائے دم درینگاٹ نک کنا خل ٹکیرہ مچ ساہی کیو گڑا کاوہ۔ پارے بر نے سوار کیوہ دیوہ نے۔ ہمو ہلی سوار پارے تہ بر نے سوار کیوہ دیوہ۔ ہلی آ کہ سوار مس، ہندا پیرنگا مسافر، ہمو ہلی سوار پارے تہ خن تے تر کیس۔ کنا ہلی کہ سرا خن تے تر کیس تینا۔ مو خن تے تر کرے، اسہ سیکنڈ اس متو، ہلی سلیس، پارے پیرنگا خن تے ملا، خن تے ملا پہ مدینہ۔ ارے بابا، the minute T مدینہ؟ پہ ہو بس مدینہ۔ ہنک داسہ خواجہ ءِ کنا سلام ءِ ایتس۔ ہمو ہلی سوار پائک دا پیرنگا ءِ ہناس خواجہ نا سلام ءِ نبی نا کنا سلام ءِ ایتس۔ پارے نے کہ مے مریو نے درست کپرہ انت پاو دیر۔ و تینا پن ءِ پا تاکہ نا پن ءِ ہلیو خواجہ نا سلام ءِ ایتو۔ پائک کنا پن رضوان ءِ۔ دیرے؟ زور آپا۔ شک کپبو۔ رضوان۔ خواجہ ہراڑے توسنس۔ پارے کنا جاگہ ءِ نی خنتنس، ای جنت نا بھلا افسر اٹ۔ ہمو کل جنت نا افسر آتا بھلا انچارج مریک نا، ای ہمود اٹ۔ کنے حکم تس اللہ کنا محبوب نا مہمان اس ہننگ ٹی پیرو، دم درینگانے، ہن سوار کر رسیف تہ برک۔ خواجہ پاس جنت نا داروغہ و انچارج رضوان خواجہ نے سلام کریگا و کنے ایس رسیفے داڑے۔ نبی نا مہمان آتا دا شان ءِ۔ اینو نن بسن ہمیکن کولپور نا قبرستان ہمے چوک ٹی بسٹ تو مولانا خدا رام صاحب سلوک اسک دادے۔ وخت اس نادہ مسنے داڑے، استاد خوانفیکہ داڑے۔ ارے بابا دا بننگ ٹی ءِ پتک شیریزہ غان دا بسنے۔ ہرانگ کاسہ مولانا؟ پہ جلسہ غا سنگت آک پاریرو بریس۔ داڑے سلوک اس پہ منی بریک دیک کنے پاو ننا گاڑی سے چنکو خیر آ مسہ بندغ سوارے، چارمیکو دا بے مراد آک ہرفسہ چارمیکو بندغ ءِ۔ بس سلا اللہ مالک اسے داسہ بسن ننے ہمو سلوک ءِ داڑے۔ دادے پارہ اللہ نا نبی نا مہمان تا آسانی۔ نی اینو تینا اراغان پیش تمانس، نا گام آتے، نا قدم آتے ملک آک حساب کرینو، دا کائک اسپرنجی آ دعوت کہ ہنپک، برام کن ہنپک، نبی نا کچاری کہ کائک۔ نا سبحان اللہ کنے خوش تتو۔ نا قدم آتے اینو ملک آک کچ کرینو، حساب کرینو، داڑسکا اٹ قدم نا مسونو۔ ننا نبی نا مسجد شریف اسکہ مدینہ پاک ٹی، جماعت ٹی نماز آک اصحاب آک بسرہ، ہراڑے مسیت مرے، اذان مرے، اوڑے جماعت آ ہننگ ضروری ءِ، واجب ءِ، سنت مؤکدہ ءِ، واجب ءِ۔ ہرا بندغ آک کہ جماعت آ بفسہ اراٹی نماز کیرہ، ننا نبی پارینے، لا صلاة لجار المسجد الا فی المسجد، ہرا بندغ کہ مسیت نا اذان ءِ بنک، اونا نماز اراٹی مفک۔ اودے مسیت آ بروئی ءِ۔ ای بنگٹ کہ نما دا جمعہ اٹ سال ءِ شروع ءِ داڑے۔ مولانا میر جان، اٹ سال مس جمعہ شریف نما؟ جمعہ نماز خوانیرے نا؟ اٹ سال مس تا؟ تو نا خدمت تا عرض کیو۔ کاریم تے کیسہ، نے عالم آن ارفسہ، نے کتاب پٹسہ، اس نا خواہک بس کیسہ و کاسہ۔ چنا نا برام مریک، دنیا نا خرچ آتے کیسہ، دنیا نا شو تے کیسہ، دنیا نا خواری تے کیسہ، دنیا نا دعوت آتے کیسہ۔ وخت اس ارفینس عالم اسے آن کہ صاحب برام نا سنت طریقہ انتے، نبی پاک امر برام تسنے تینا وخت آ۔ کس سوج کپک، است خواہک دنیا نا دعوت آتے کیک، میل تے تڑک، ارغ ایتک، است خواہک۔ دین نا کاریم ٹی انت داخس نی چیڑ چاڑ کیسہ؟ نا مجبوری دادے کہ دین کہ دشمن بھازے، دین کن مخالف بھازے، دین کن حسد خور بھازے۔ نے ہندنو بندغ ارے ٹکرینگرہ پہ داڑے جمعہ مفک۔ لیکن نا خدمت عرض کیو کہ نن دا اخبار آتے جمعہ نا مسئلہ ءِ خوانتنن، نن دا ناول آتے ٹی جمعہ نا مسئلہ ءِ خوانتنن، نن اسکول آتے ٹی جمعہ نا مسئلہ ءِ خوانتنن، نن قرآن و حدیث آن خوانانن تا۔ داڑے اگہ جمعہ شروع مسنے اسپلنجی ٹی یا مرو ٹی ہرا شروع مسنے، نے معلوم ءِ کھڈی کوچہ جمعہ الوکہ۔ 50 سال جمعہ خوانتوس، ہندا عالم آک پارے مفک جمعہ۔ ننے اہل سنت نا غریب اسر، ہموڑے مسیت اس تفیر، پارے نن جمعہ شروع کینہ۔ ننا داسکان مسیت نا چندہ غاک پورو الوسہ، مسیت تیار متو، او روڈ نا زی آ بھلو مسیت اس تفیر، داسہ جمعہ خوانرہ خوانپسہ۔ ہیت کبو نا۔ کھڈی کوچہ نا بازار نا بھلا مسیت پدا تفنگا، جمعہ شروع مس۔ ہمو عالم آک مس پاریرہ مفک جمعہ، ہمو شروع کرے جمعہ ءِ۔ نا جمعہ کن دا فتویٰ ءِ ایترہ، تینا ہراڑے جمعہ ءِ خوانر اوفتا مریک۔ دا خاطران دا ہیت کہ بیہودہ ءِ، کس نے پائے داڑے جمعہ مفک، پہ داڑے شوانک نماز تفسہ، داڑے بزغر آک افس، داڑے عالم آک تولوک ءُ، کان ہموڑے ہیت کرک۔ اسہ داڑے عالم آتا معنی تولفتہ گڑا اودے سما تمک کہ نماز مریک یا مفک۔ لہذا دن انگا بیہودہ انگا پروپیگنڈا کروک آتے ہیت آتے خف توپبو، تینا جمعہ نماز ءِ شوق اٹ محبت اٹ خوانبو تا، نما ایمان نا رونق جمعہ نماز ءِ۔ نی ہنتنس مدینہ شریف پاک، ہنتنس اللہ دینے، ہنانس تو یقیناً نی پہہ مریسہ۔ اسلام نا اولیکو مسیت ءِ پارہ مسجد قباء۔ اسلام نا اولیکو مسیت کہ اوڑے جوڑ مسنے، اودے پارہ مسجد قباء شریف۔ مدینہ غا بس، داسکہ جند ئنا ارا ءِ تینا جوڑ کتنے، داسکہ خواجہ مسافر ءِ، اول مسجد قباء ءِ تفے۔ مسجد نا ہندا خاطران فکر کل آن مست کروئی ءِ۔ ای ہندا خاطران نما خذمت عرض کریٹ کہ اول مسیت نا کاریم، ایلو کاریم آ کل پدا مریر۔ دا ویرنگ والا دوست خدا پاک دنیا و آخرت نا خیر و ثواب ایتے۔ اللہ اوڑتون جوڑی دار اس پیدا کیک، انشاءاللہ رنگ ہم کیک تا۔ خدا نا مسیت نا فکر کنبو۔ نبی توسنے مہمان قبا ٹی، داسکان مونی کائک، مگر مسیت اول تفے۔ خل تے خواجہ تینا بڈ کننگ ٹی، خل تے۔ ہمو مسجد شریف ٹی نماز خوانا۔ اوکان خواجہ راہی مس، مچہ مونی مس۔ کنا خیال ہنداخہ فاصلہ مرو دنکہ مولانا شمس نا مسجد ءِ، یا داکان ہچکا کم انگت آ۔ ہموڑے مسیت اس ارے، داسہ پن تا مسجد جمعہ ءِ۔ ہموڑے خواجہ رسینگا، حکم مس اللہ نا کنڈا، محبوب جمعہ نماز خوان۔ بس خواجہ ہموڑے جمعہ شروع کرے۔ ایتمک خواجہ اوڑے جمعہ شروع کرے، بلکہ ارا الوکہ ہچ۔ چار ارا اسرہ ہموڑے قبا شریف ٹی انصار آتا۔ ایلو مونی مسکہ جا انصار آتا، بنی نجار آتا اراک اسرہ، خواجہ نا منہ رشتہ دار آک اسرہ۔ داڑے جمعہ خواجہ خوانفے، اوڑے ارا ہچ الوکہ، مگر خواجہ جمعہ شروع کرے، داسہ ہمو مسجد نا پن ءِ مسجد جمعہ۔ نے خبر ءِ ننا رحمت والا نبی فرمائفینے، ہرا بندغ کہ سہب ئنا تیاری ءِ کیک جمعہ نا، غسل کیک، پچ سلوکو بینک، ولدا کائک کل آن مست، اولیکو صف آ تولک، امام آن خطیب آن خڑک تولک، امام نا ہیت ءِ خطبہ ءِ تہ خاموشی اٹ بنک، خطبہ ءِ خلاص کیک، ارا رکعت ءِ خوانک، مگر اسہ کاریم اس کیک۔ مسجد نا جمعہ نا دے پیہنگ تو نبی منع کرینے، ہر کس کہ بدا بس پیہا، اگر خنک ارا صف مونی، مسہ صف مونی جاگہ اس ارے، نبی پارینے صف آتا زی آ ہر کہ درکا جمعہ نا ثواب ہنا۔ اجازت اف۔ ہراڑے جاگہ ملنا ہموڑے تول بس۔ داسہ خواجہ فرمافے، ہرا بندغ کہ دن تیاری کرے، بس مون آ توس، خطبہ ءِ خف تورہ، نماز ءِ خلاص کرے، داکا ہرسینگا، خواجہ فرمافے اودے حج اسے نا ثواب ملا۔ حج اسے نا ثواب ملا تا، ایلو جمعہ اسکا اونا گناہ کل سلنگرہ کارہ۔ جمعہ شریف عجیب و رونق اسے مسلمان آک۔ داسہ نا مسیت آتیٹی ارو جلسہ ءِ دادے۔ دنیا نا بندغ آک کل بسنو۔ ای خنے بڑزا کیوہ، ہندا ننا کارکن آک سلوکو، اسکوٹی والاکو ہندا کاریم کروکا، پین دافتا تاٹی ای حاضری خلوکو ملک خنپرہ۔ جمعہ نا دے کہ نی نماز خوانسہ داڑے، جمعہ نا دے مسجد نا دروازہ غا بریک، فرشتہ اس سلک، خیسن نا اوڑتون قلم اس تو دے، خیسن نا۔ جنت نا رجسٹر اس تو دے اونا دوٹی نے۔ حکم ءِ اودے اللہ نا، ہن سل ہموڑے، ہر کس مالو ہنا حاضری تہ خل۔ ہر کس مالو پیہا حاضری تہ خل۔ ولدا لکھ ثواب ایتا، دا بندغ اچ اس خیرات کرے۔ جمعہ نا دے اولیکا بروکا بندغ ہر کس کہ بسنے پیہانے، حاضری اونا فرشتہ لکھک، او لکھک اوڑکہ ثواب انت ئنا۔ اچ اس خیرات کرینے دا بندغ۔ ارٹمیکو بندغ پیہا پن ءِ تہ لکھہ، اللہ نا حکم ءِ اودے، حاضری خل، پن ءِ تہ لکھہ، یا اللہ دانا ثواب، اللہ فرمافک داڑکہ لکھہ، خراس اسے نا خیرات کرینے دا۔ سلوک ملک خیسن نا قلم دوٹی نے تا، حاضری خلنگ کن بندغ سیمیکو پیہا، لکھا پن ءِ تہ دا عبدالرحمن بس پیہا۔ یا اللہ دا سیمیکو بندغ دا مس، داڑکہ ان لکھیو ثواب، اللہ فرمافے داڑکہ لکھا میڷ اس خیرات کرے۔ مسٹ۔ چارمیکو نمازی پیہا، پن ءِ تہ لکھا، یا اللہ دانا ثواب، اللہ فرمافک ککڑ اسے نا خیرات نا ثواب لکھ۔ پنچمیکو بندغ پیہا، پن ءِ تہ لکھا، یا اللہ داڑکہ ثواب انت لکھیو، اللہ فرمافک داڑے ہم ثواب اس چنکو ایتہ، پنچمیکو نمبر آ بسنے، لکھ دادے ککڑ نا بیدہ اسے نا ثواب۔ بیدہ مینو پگہ 300 روپے ٹی۔ تو دا جمعہ شریف نا شرف ءِ ہر ملک سلوک دروازہ غا حاضری خلیک، حاضری خلیک، حاضری خلیک۔ ہرا وخت اس کہ ارٹمیکو اذان مریک، داڑے مؤذن سلک، خطیب سلک، ممبر آ خطبہ خواننگ کن، مؤذن اذان تس پارے اللہ اکبر، فرشتہ دا رجسٹر ءِ تینا مچ کرے۔ پارے داسہ حاضری خلپرہ، داسہ حاضری بند ءِ، دنکہ اسکول it time گدرینگا، حاضری بند مریک۔ تو جمعہ نا شرف ءِ درست کبو دوستاک، نے معلوم اف نا نبی نے کہ خیرات کرینے، اعلان کرینے، پارے جمعہ نا نن، جمعہ نا دے ہرا بندغ کہ کہیک کنا امتی، اوڑکہ فرشتہ لکھرہ دا شہید ءِ۔ شہید۔ جمعہ نا برکت ءِ ہرک۔ خدا نا پن it the propaganda غاتا خف تو پبو، دا خفان کشہ انگ چغل ایتا۔ پہ داڑے ننے عالم آک خوانفنگ ٹی ءُ الحمدللہ۔ دا ہمو عالم آکو کہ دا 40 دے والا عالم آک افس، دا 14، 14 سال خوانانو۔ نم 40 دے خوانرے، مخلوق ءِ الٹا سیدھا سمجھائفرے، دا 14، 14 سال خوانانو۔ اتہ داڑے عالم نا مونا تولف تہ مولوی عبدالرحمن نا، مولانا میر جان نا، مولانا شمس الدین نا، و سما تمک کہ جمعہ مریک مفک، دن انگا پروپیگنڈا تے خف تو پبو، تینا جمعہ ءِ برادار کبو۔ اللہ نمے توفیق ایتے۔ آمین توار ای بنتوٹ۔ سبحان اللہ۔ آمین۔ نا نبی نے کن آسمان ءِ ایسنے۔ خواجہ فرمائفے کنا امت کہ ارے ناخواندہ ای اوفتے کن ہندن ہندن آسان ءُ گڑا ایسنٹ کہ ایلو امت تک تغ ٹی خنتنو تا۔ پیش امام خوانک ربنا وتقبل دعا، دا دعا ءِ دمہ تے کشا، نی پاسہ آمین۔ ہمو ثواب دعا نا خواننگ ٹی اود ملا، نے آمین ٹی ہموخہ ثواب ملا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ پیش امام دعا ءِ خواہا بس کرے، نے دا دعا یاد الوکہ، نی پاریس آمین، ملک پارے ہمو ثواب اودے ملا، ہمو ثواب نے ہم ملا۔ دا آمین دنو خیسن اسے او مسکیناک۔ دا آمین نا وجہ غان نی پیش امام تو ثواب ٹی جفت برابر ہننگ ٹی اس۔ دا خاطران نبی نا گوری مبو، نبی ننے دین نا ثواب آتے مفت تخانے تسنے تا۔ نبی انت پارے؟ نما تاٹی ہندنو بندغ ارے قرآن شریف خوانتنے، بھاز ہندنو بندغ ہچ خوانتنے قرآن شریف، چنکی ٹی میل تے خوافیکہ، دغر تے خوافیکہ، ولدا بھلن مسک، روزگار دنیا لخ اٹ تما، چھٹا خواننگ ان۔ بھلن مس، داسہ مدرسہ اس جوڑ مس، شمس الدین صاحب نا، مولوی عبدالرحمن نا، داسہ پٹاک تا پیہن مسنو، داسہ خواننگ آن شرم کیک۔ براہوئی نا ہندا مصیبت ءِ، مچ بھلن مس، خواننگ آن شرم کیک۔ لیکن ای نمے پاو، ای سکھر ءِ خواناٹہ 1961 ٹی۔ کنا ریش داسکان بتویسس۔ کن تو ارا سنگت ہم کلاس ئسرہ، ہندن کنے آنبار پیہن پٹ ئسرہ۔ شرم کتوس کہ نن پیرنگاک داڑتون خوانندہ چنا اسے داسکان ریش کتنے، داڑتون سنگت مرینہ۔ کن تو اوار توسو خوانان، ولدا کن تو اوار دستار بندی کریر۔ نما براہوئی تا ہندا کمال ءِ، شرم کیرے، پین دنیا نا کاریم تے ہمے شرم کپیرے، دین نا وخت آ لخے چوٹ کیرے۔ اسل شرم کپبو۔ پیر مرے ورنا مرے نا نبی حکم تسنے، طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمۃ، علم نا خواننگ ہر نرینہ و نیاڑی آ فرض ءِ، چاہے چنک مرے چاہے بھلن مرے۔ نبی چاہسکہ امتی، چاہسکہ کہ امتی مریک، کاہل مریک، جاہل ناخواندہ مریک، نبی ننے خیرات کرے، پارے قرآن شریف ٹی اسہ سورت اس ارے، چھٹو چنکو اسے۔ چھٹو چنکو سورت اسے۔ کنا خیال ءِ ہر بندغ ءِ یاد مروئی۔ ہرا کہ مسلمان مون قبلہ غا کیک اودے یاد ءِ۔ ہرا کہ مون قبلہ غا کپک اوڑان گلہ افک۔ اوڑا اسٹ قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد۔ دا نمے یاد ءِ نا؟ ہر بندغ ءِ یاد ءِ۔ ہاں، ہمو بندغ اس کہ مش تیا توسنے، مالداری کرینے، دنیا ٹی بتنے، عالم اسے نا رہی آ تولتنے، یا ہمو ننا چنا نیاڑیکو کہ مش تیٹی نو، میدان تیٹی نو، پاننگ کپرہ۔ داسہ نبی فرمائفے، او مسکینہ، قرآن نا کل آن چنکا سورت ہندادے۔ دادے نم کن ای ثواب اس ہندنو جوڑ کیو کہ حیران مرس۔ فرمائفے ننا نبی، دادے مسہ وار خوان، نیک نوشتہ مریک 30 سیپارہ نا ثواب۔ قرآن اٹ سیپارہ ءِ؟ قرآن شریف اٹ سیپارہ ءِ؟ ہیت کبو نا، 30 سیپارہ ءِ قرآن شریف۔ خواجہ فرمائفیر کہ دا قل اللہ شریف مسہ وار خوانا، اوڑکن جوڑ مریک ثواب 30 سیپارہ نا۔ اخس وار زانو سودا اس کرے نبی ننکہ۔ مسہ وار قل اللہ خواناس۔ حضرت علی قرآن شریف نا حافظ اسکہ۔ حضرت علی اللہ نا رسول نا الم اسے، او جنت نا گودی نا ارغ ءِ۔ امام حسن، امام حسین نا باوہ ءِ۔ بزرگ آتا، پیر آتا کل نا مرشد ءِ۔ کل پابو سبحان اللہ۔ حضرت علی کل آتا مرشد ءِ۔ خواجہ پارے حضرت علی، جی حضور، خاچاس، قرآن شریف ءِ خلاص کیس گڑا خاچس۔ خیال ءِ کنتو کیس، حضرت علی خواجہ فرمائفے قرآن شریف ءِ خلاص کیس گڑا خاچس۔ پارے صاحب، قرآن شریف دا وخت آ ہراکہ خلاص مریک۔ حالانکہ حضرت علی قرآن شریف نا خلاص کننگ امر کریکہ، اودے بنفینے حیران مریسہ۔ حضرت علی نا کرامت ءِ ہرک، ہلی آ تینا سوار مسکہ، ہلی نا زینا ءِ اسہ گڑاس مریک شیف، بندغ نا تے تخ، اودے انت پارہ؟ داسہ نم تپیرے تہ ہلی خنتنرے ہچ۔ رکیب پارہ تہ بابا، رکیب پارے نا، رکیب۔ تو ہلی نا سوار مننگ کہ رکیب تو مریک۔ حضرت علی نا مچہ کرامت ءِ خفتو۔ دا رکیب آ نت ءِ تخاکہ، نت ءِ لیٹفیکہ، ایلو رکیب آن مست قرآن ءِ ختم کریکہ۔ دادے پارہ کرامت۔ حضرت علی نا دا شان اسکہ۔ دا رکیب آ نت تخاکہ، نت ءِ بڑزا کریکہ ہلی سوار مننگ کن، ایلو رکیب آن مست قرآن شریف ءِ خلاص کریکہ۔ داسہ دادے خواجہ پاننگ ٹی حضرت علی خاچاس قرآن ءِ خلاص کیس گڑا خوانس۔ داسہ ننے رغامک خواجہ، اودے معلوم اس اودے قرآن نافذ ءِ۔ پارے صاحب، قرآن شریف دا وخت آ بندغ ءِ تغ ہلیک، امر خلاص مریک؟ پارے، قل ہو اللہ شریف مسہ وار خوان، خاچ دن مس نی 30 سپارہ خواناس۔ خاچنگ وخت آ مسہ وار قل ہو اللہ ءِ خواناس، دن مس نی 30 سپارہ تلاوت کریس و خاچاس۔ نن سنیک خوش نصیب ان، ننا مردہ غاک ہم خوش نصیب ءُ۔ جنازہ ءِ خوانفنہ نن تینا سنی تا، سلام ہرسنہ، توار کیک مولانا میر جان، توار کیک مولانا شمس، ایلو مولانا صاحب، بابا خوانبو الحمد مسہ قل ہو اللہ شریف۔ خوانرہ خوانپس؟ خواننہ۔ نن سنیک خواننہ مسہ قل ہو اللہ شریف۔ ہندا حدیث نا وجہ غان کہ خواجہ فرمائفینے دا مسہ قل ہو اللہ 30 سپارہ نا ثواب ءِ۔ نن پانہ انتے نن مردہ ءِ انتے ثواب آن خالی کین، بے نصیب کین تا۔ خوانبو مچ کینی کہ تا۔ 100 بندغ اسرہ، کل خوانار مسہ مسہ قل ہو اللہ، دا میت کہ جوڑ مسک 100 ختم قرآن نا۔ اے مسلمان آک، اہل سنت نا عقیدہ برحق و عقیدہ سے۔ ہر کاریم اس کہ اہل سنت کیک، اونا بنیاد یا قرآن یا حدیث۔ نن بدعت لعنت کینہ، بدعتی لعنت کینہ۔ ہر کہ ننے بدعتی پائک، جند تہ بدعتی اسے۔ نن بدعت لعنت کینہ، بدعتی ہم لعنت پانہ۔ نن اہل سنت ان۔ کس ننا مونا تولے، ننے پائک بدعتی انت پارہ، گڑا نن ہُرنہ کہ ہمہ ہیت کیک۔ مونا تولے گڑا نرینہ اسے۔ الحمدللہ ننا اہل سنت نا طالب اسے مونا تولنگ کپسہ، طالب اسے نا مونا۔ خبر اف دم درینگانرے، مولانا میر جان نمے چھٹی ایتک تفک، 8 بجے اسکان، ای 2 بجے اسکان نمے تورو اور نماز کینہ انشاءاللہ۔ بھاز توپرہ نمے، خیال مچ کنتو کیس۔ عرض کنا بین اللہ فرمائفے، قد جاءکم من اللہ نور۔ تو دا نن مسہ قل ہو اللہ خواننہ جنازہ غان بعد، دا ثواب ءِ۔ 100 بندغ اسنہ، 100 ختم مچ مس مردہ کن، 200 بندغ اسنہ، 200 ختم مچ مسک۔ داسہ بھاز بندغ خوانپسہ۔ سلام اٹ پیار بوتا۔ ہندا مسہ قل ہو اللہ ہم خوانپسہ مسلمان آک۔ انتئے خوانپسہ؟ پہ ثابت افک۔ بابا، قل ہو اللہ خواننگ کن انت ثبوت خوانسہ؟ قرآن نا خواننگ کن ثبوت بکار اف، قرآن نا خواننگ کن دلیل ضرورت اف، قرآن شریف نا خواننگ ثواب نا، نبی نے خیرات کرے، مسہ قل ہو اللہ ختم جوڑ کرے، پین انت خواہس؟ دا خاطران تینا مردہ غاتے ہمیشہ اہل سنت نا عالم آتے دبو جنازہ کن۔ دا بے قرآن آتے، بے ثواب آتے، بے عمل آتے، بد نیت آتے کہ مردہ غاتے خشک آ خشک دیرہ قبر آتے خنا، دن انگا عالم آتے تینا مردہ غاتا جنازہ غاتے دپبو تا۔ دا مردہ ولدا اوڑکن ہم پٹک، نیکن ہم پٹک۔ پائے کنے امرو شوم اسے نا دوٹی تسس، ای قرآن شریف ہم خنتوٹ۔ حالانکہ دوستاک ننا خفتو مچہ کنا ہیتاتے۔ ننا رحمت والا نبی فرمافے، قبر آ میت کائک کالمتغوث۔ مردہ قبر آ کائک ہندن تنگ تمک دنکہ بندغ دیر دیک۔ دیر دروکا بندغ اخس بے صبر مریک، بے آرام مریک۔ خواجہ فرمافے، مردہ قبر ٹی ہندن تنگ مریک۔ ینتظر دعوة تلحقه، انتظار ٹی کنکہ دعا اس برے، انتظار ٹی کنکہ خیرات اس برے، انتظار ٹی کنکہ کمک اس برے۔ دا ننا اہل سنت نا عقیدہ نا خوبی ءِ، دا برکت ایتا کہ او تینا مردہ ءِ ہندن کہ اونا انتظار ءِ، ہندن اوڑکن دعا مون ایترہ۔ اسقاط ہم کیرہ ای کہ تا، خاک نیو ہم کیرہ ای کہ تا، قل اللہ شریف خوانرہ ای کہ تا، قرآن بخشرہ ای کہ تا۔ دا ثواب آک اہل سنت نا عقیدہ ٹی اریر، دا خاطران کہ اہل سنت نا عقیدہ اسہ برحق ءُ۔ دا چناک اینو ماشاءاللہ دستربندی کریر۔ دا بھلو نم کہ دا اسپلنجی والا تا ءِ، ماشاءاللہ دا نما کل دوستاتا ہمت ءِ اور دا علماء تا نما محنت ءِ۔ داسہ بسٹ کوئٹہ ٹی تینا مدرسہ غا کم از کم 15، 20 چنا ءُ اسپلنجی نا خواننگ ٹی۔ داڑان معلوم مس کہ نما تاٹی ہمو دین ئنا ذوق ارے، الحمدللہ۔ ہمو دین نا شوق ئنا برکت اٹ اینو داڑے نا گلی گلی آ مسیت آکو، مدرسہ غاکو، اور ماشاءاللہ اینو دستار بندی داڑے کریر مولانا۔ لیکن گڑاس ننا مسڑکو اسرہ شال پوشی نا، اوفتا اعلان ءِ کتوس، ارے افک مولانا شال پوشی والا۔ مطلب اعلان تہ مروس نا، ہراڑے کیرے تہ کبو تہ، لیکن اعلان مروس کہ داخہ چنا قرآن شریف مسنگ خوانانو، تاکہ اوفتا چادر پوشی ولدا مریک ہموڑے۔ نے خبر اف، اینو پگہ دا بد عقیدہ غاک نبی نا، ننا و نما نرینہ تے نیاڑی کل ئنا ذہن ٹی نبی نا بے ادبی شاغنگ ٹی ءُ۔ نبی ننے آنبارو انسان اسے، نبی ننے آنبارو انسان اسے۔ داسہ وفات کرے، نبی حیات سمجھپسہ۔ نبی نا حیات ءِ منپسہ، نبی نا خیر و ثواب ءِ نفع تننگ ءِ تا منپسہ۔ نرینہ غاتے تو مالو پریشان کرین، داسہ ننا اراتے تمانو مسن تے چنا تے ننا ہم دیرہ خوانفنگ کن، ہموفتا ذہن ءِ خراب کیرہ۔ کوشش کبو تینا مسن تے خوانفبو سنی مدرسہ غاتے ٹی، تاکہ اوفتا ذہن پاک مرے، اوفتا نیت صاف مرے، عقیدہ صاف مرے، تینا کسر ءِ مسلمانی ءِ پہہ مرے۔ داڑے ماشاءاللہ مولانا میر جان بنگٹ مسن تے خوانفنگ ٹی ءُ۔ تو دا نما زی آ فرض ءِ، دا تینا اراتے ٹی قرآن نا نور ءِ سر کبو۔ اللہ فرمائفینے، "قد جاءکم من اللہ نور و کتاب مبین"۔ نبی بس نور اسے، کتاب اسے، او ہم روشن و کتاب اسے۔ دا قرآن شریف ہراڑے کہ مریک، اللہ نا رحمت اسے، ہراڑے قرآن شریف مریک، دا قرآن شریف نا اسہ بندغ اس بس خواجہ نا پارے، "یا رسول اللہ، ای صاحب پیر اٹ، قرآن شریف خواننگ کپرہ۔" کنتو یاد مفک، تلاوت کنے بفک، کنا پیری نا وجہ غان زبان کنا اولونے، خواننگ کپرہ تہ۔ مچہ خف تورس۔ صاحب کنے ہندنو سبخ اس ہرا ما ارغام کی بس تینکن ثواب جوڑ کیو آسانی اٹ۔ خواجہ فرمافے تولس۔ دن پاتو تہ مسکین قرآن شریف خواننگ کپیسہ، ای انت کرون نے؟ نہ، نبی تون ہر گڑا نا علاج ارے۔ نبی تون ہر بیماری نا دوا ارے، نبی تون ہر گناہ گار نا علاج ارے۔ دنو سائل متنے، دنو پنڈوک متنے، دنو خواہوک متنے کہ نبی نا دروازہ غا برے او اودے گڑاس رسینگ۔ نے خبر ءِ کس رمضان روچہ پرغے نقصان تا اخس ءِ، تاوان تا اخس ءِ۔ ہر کس رمضان نا روچہ ءِ سہب ئنا تخا، نیم روچ تون بے ہمت مس، دیر کنگ پرغا تا، اونا زی آ جرم انت ءِ؟ عالم آتان سوچ کیس، او پائے قرآن شریف آ لکھوک ءِ، ہر کس کہ قرآن روچہ ءِ پرغا، اونا زی آ جرم دادے کہ 60 مسکین ءِ سہب و شام ارغ ایتے، 60 طالب ءِ سہب و شام ارغ ایتے، یا 60 دے روچہ مرے۔ ہندن اس اسکہ، خواجہ نا مونا سلیس پارے، یا رسول اللہ، روچہ پرغاٹ تینا صاحب۔ خواجہ پارے، مے آزاد کپیسہ، نو کنتو وس افک۔ ارا تو روچہ منک؟ پارے، یا رسول اللہ، اسہ تو کنا مون ءِ مون کرے، ارا تو ارا کمرے کنتو۔ بابا، این 60 مسکین ارغ ات؟ پارے، یا رسول اللہ، کنا چنا تے ارغ اف۔ نا دا بسنٹ کن کہ کسر اس جوڑ کرک نا آسانو۔ نبی کہ ارے دافع البلائے، نبی مشکل آتے آسان کیک، نبی بلا تے چپ کیک، نبی مصیبت آتے امت نا کاٹما مر کرینے۔ قرآن پائک، "وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ وَالْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ"، ہرا باریم آک کبین انگاک امت نا زی آ اسرہ، نبی ہندا کل مر کرے۔ دا نبی بابا نم کن رحمت اسے، رحمت اللعالمین کہ اللہ پارینے تہ مذاق اس تو افک نا۔ شد وجودش رحمت للعالمین۔ اور مسجد او شد ہما روئے زمین۔ مست ئنا امتی کہ اسرہ نماز نا ٹائم آ کہوس تینے مسیت اسے آ دریکہ گڑا نماز تہ مسکہ، پیشن متوکہ۔ ننا نبی بس پارے، یا اللہ کنا امتیک اسپلنجی نا مش تیا مرور، جنگل آتیٹی مرور، سفر آتیٹی مرور، مسیت مفروئے، ہرانگ پٹرہ۔ یا اللہ کنا امتیک آسانی کا۔ نبی پارے، محبوب، اللہ فرمافے، محبوب نا خاطران دا اعلان ءِ، جعلت لی الارض مسجدا۔ خواجہ فرمافے، اللہ پارے، اے کنا محبوب نا خاطران نا امت کن کل زمین مسیت ءِ۔ جعلت لی الارض مسجدا۔ خواجہ پارے، کنا خاطران، کنا خاطران اللہ کل زمین مسیت کرے، کنا امتی ہراڑے پٹ آ سلیس نماز خوانا مس۔ دا نبی نا پیشکش آتے ہرک۔ عرض کنا بن، دا امبل جک سلوک۔ پارے، صاحب کن کہ گڑاس کرک، نئے ارا تو روچہ تخنگ کیوہ، نئے 60 مسکین رخت تننگ کیوہ، کنا دا مصیبت ءِ کنے آن مر کرک۔ خواجہ پارے، تول۔ بندغ اس بسکہ نمے آن بارو نبی نا عاشق اس، ہمیکہ تودی تو دنکہ نی بریسہ صوف ہتیسہ، اسپلنجی نا تحفہ ہمودے۔ او مدینہ نا بندغ اس اسکہ، اینگان بس خواجہ کہ ہلاریس۔ ہندن مچے اسرہ، نن پانہ تہ کٹور سند، نم خبر انت پارے تہ۔ نی داسہ کاٹن ءِ سمجھسہ انت صوف نا کاروبار ءِ کیسہ، ہلار نا تپیسہ۔ ہمو چنکو 5 کیلو سے نا کچا مسرہ ہلار، ہمو ٹوکری سے ٹی ایس، خواجہ صاحب دا نا او، صاحب دا کنا کنڈ نا قبول کہ۔ خواجہ فرمافے، اے نا سائل، ہمو مسکین ہرانگ ہنا؟ پارے، صاحب دادے ہنداڑے کٹ، دانگ برک۔ دا 5 کیلو مرے ہلار، دا دافتے بشخ بر، نا جرم خلاص ہنک۔ اے قرآن پائک ارا تو، قرآن پائک 60 مسکین سیر ایت، نبی پائک دا 5 کیلو ہلار نا بشخہ، خلاص اس۔ انتئے قرآن ہم نبی ءِ، نبی ہم قرآن ءِ۔ ہرا ہیت ءِ قرآن پائک ہمو نبی نا ءِ، ہرا ہیت نبی نا زبان آ پیش تمک ہمو قرآن ءِ۔ ہرفے ہلار تے خوش مس، نبی کنا جان ءِ چھٹفے۔ مسیت نا دروازے اسکان ہم پدی مون ءِ کرے، خواجہ ہرک مخک۔ ارے ہڑسینگاس، پارے، صاحب چنکو ہیت اس کنا پین ارے، ناز دا ناز کپر پین ہراڑے کیو۔ نبی باوہ غان لمہ غان زیادہ مہربان ءِ۔ کنا چناک خواجہ کل آن زیادہ لنگڑو۔ اگہ ہندافتے تینا اراغا تینا چناتے ایتو امرے۔ کل پاوہ سبحان اللہ۔ خواجہ تس تہ بشخنگ کن، خواہک تہ تین کن۔ خواجہ حدیث پاک ٹی بریک، خواجہ گڑا مخا بشخند کرے۔ فرمائے، اطعم اہلک، این تینا چناتے تہ لگنک۔ نبی ہر مشکل ءِ آسان کرینے۔ او دوستاک، دا زمین اگہ مسیت متوکہ، نن ہنی اینو حیران اسنہ، ہراڑے نماز کے مسیت ہراڑے کے دنگ دنگوسن نماز ءِ مسیت آ سر متونہ۔ نبی ننے گوہری کرے، ہراڑے نماز نا ٹائم مس، ہموڑے شاغان خیری ءِ، خیری متو ڈغار آ سلیسن نماز کرے، دا دن نا صدقہ ءِ۔ نبی نا، تینا نبی نا تورو ءِ ہلبو، نبی ننے خیرات کرینے۔ کتاب آتے لکھوک اسہ بندغ اسے 12 سال اسکہ، او مسجد نا کنڈ آ تولوک ئس۔ 12 سال اعتکاف بس توسن داڑے ذکر کیو، وظیفہ کیو، پیش تمپرہ۔ اسہ دے ہرا مسیت نا کنڈ آ منہ بندغ بسر، ہنداڑے مچ مسر۔ ہنداڑے اسٹ اس بش مس نعت خوانا، ایلو بش مس تقریر کرے۔ دا پائے کنا موڈ سخت خراب مس، کنا وظیفہ خراب کرے۔ دا انت کیرہ دا؟ انتے جن تا سنی اس الو۔ میلاد او کتویسس، میلاد او خنتویسس، خنا دافتے نعت خوانی تے، دافتے تقریر آتے، نعرہ تکبیر، نعرہ رسالت آتے، دانا موڈ خراب مس۔ خیر، او تینا تقریر ءِ کریر، تینا محفل ءِ کریر، میلاد نا محفل اس ئسکہ، خواجہ نا شان ءِ بیان کریر، نعت خوانی کریر، درود سلام خوانا، پیش تمان ارار۔ ننے کان توغ ٹی ہندا بندغ خنک، 12 سال ءِ تا مسیت نا کنڈا توسنے۔ عقیدہ تا خراب ءِ۔ توغ ٹی خنا، ہمے جاگہ ٹی کہ ہمو درون شام ئنا بندغ آک توسر جلسہ کریر، ہموڑے اللہ نا رسول توسنے۔ اللہ نبی توسنے، بھلو گروپ اس اصحاب آتا تولوک ءِ۔ اور جناب ابوبکر صدیق جک سلوک تقریر کیک۔ توارے اوفتا بنوا، ہیتاتے تہ بنوا، سروا ڈغار کنے لپک۔ بش مریوہ ڈغار تورینے کنے، بش مننگ کہ لپک۔ انتئے کہ او بد ارے نا ہمو محفل آن کہ دا انتئے بسر شور کریر، کنا اعتکاف ءِ خراب کریر، کنا وظیفہ ءِ خراب کریر، بس ہمو بے ادبی نا وجہ غان ڈغار لچا ای آتا بش مننگ کپک، لیکن اوفتا ہیت آتے بنک، استا سخت خوش لگرہ تا، کوشش کہ بش مریو ڈغار لپک تا۔ ابو صدیق تقریر کرے، خواجہ ہندا توار بنگٹ خواجہ نا، پارے، ابو بکر نی حق پاریس، حق پاریس۔ ابو صدیق نا ہیتا کل حق ءُ۔ جلسہ مس خلاص، بش مسر ہنار۔ سہب ئنا پیش تماٹ ہندا بندغ آتے پٹاٹ کہ دا بندغ آک ہراڑیکو۔ ہنا ہندافتے پٹا خناتا۔ پائے کنے ہمو عقیدہ غان تینا اسل بس ءِ، توبہ ءِ کنے۔ کنا 12 سال نا اعتکاف استو برباد مس ہنا کہ ای نما مجلس ءِ خوش کتوٹ، نم توسرے نبی نا شان ءِ بیان کریرے، ای نم تو است ٹی رٹاٹ، نمے آن بد دریٹ کہ دا بسر داڑے گڑبڑ کرے، کنا وظیفہ غاتے خراب کریر، مگر استو خناٹ تینا شومی، کنا شومی کنا استو پاش مس کنا مونا ءِ۔ اسل کنے او عقیدہ غان بس ءِ، آئندہ ای پکا سنی اٹ۔ یکا میلاد کروٹ مسیت آتیٹی ہم، اُراتیٹی ہم، کنے استو سما تما، ہراڑے محفل مریک نبی نا، اوڑے نبی بریک تولک۔ دا کچاریک مسجد شریف ٹی مریرہ، دا رسول اللہ نا کچاریکو، قرآن نا کچاریکو، دا شان عزت ءِ، دا قرآن شریف نن نی تپنہ۔ بندغ اس اسکہ قرآن شریف بتوکہ، دا ہمو بندغ نا ہیت سلیس، اودے ہیت بنفینے۔ خواجہ ءِ پارے، صاحب کنے قرآن شریف بفک، کنے آسان ءُ گڑاس رغام۔ خواجہ پارے، بر تول۔ سورت اس ارے، اودے پارہ سورہ زلزال۔ ای خوانوہ تہ نی خف تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره۔ مسکین دادے خواننگ کیسہ؟ پارے، صاحب، ہندادے بلکہ خواننگ کیو۔ نما پیرنگا تمارو ہندن پیرو اس اسکہ۔ پارے، صاحب، بلکہ ہندادے خواننگ کیو۔ پارے، بس ہندادے خوان۔ پارے، خواجہ، بس گڑا کنا وعدہ ہندادے، یادے خوانوہ، دانا اسہ لفظ اس نے کم کیوہ نے بھاز کیوہ۔ بس ہندادے خوانوہ، پین خوانپرہ۔ پارے، بس نا مرضی۔ The bush مس ہنا، خواجہ صاحب آتے پارے، قد افلح الرویجل، دا ہمبل کامیاب مس، وظیفہ جوانو ہرفے درے۔ قرآن شریف نا اگر 30 سیپارہ نے بتو، قل اللہ وظیفہ کرک۔ قرآن شریف اگر نے تلاوت بتو، سورہ زلزال خوان، اگر ہچ خواننگ کتوس، پین نے قدر غامیو۔ نبی نا عاشق اس اسکہ، قرآن شریف نا خواننگ اودے بتوکہ۔ مسیت آ بسکہ، نماز کریکہ، مخلوق نماز خلاص کریکہ، پیش تماکہ، دا دروازہ مسیت نا تفیکہ، توسکہ۔ بسکہ الماری آ قرآن شریف ملاکہ، ہر پنہ غا دن قرآن شریف ملاکہ، دن لکیر آ دوئی دریکہ، لکیر نا زی آ دوئی دریسکہ، ہر لکیر آ، ہر سطر آ قرآن نا دوئی دریکہ، ہر سطر آ دوئی دریکہ، پاریکہ، برحق رب نا ہیت، برحق رب نا ہیت، برحق رب نا ہیت۔ ہندن کرسا کرسا قرآن ءِ ختم کریکہ۔ تلاوت کتوکہ، ہندا سطر آتا زی آ اوڑے چکسا ہناکہ، پاریکہ، برحق پارینے رب، برحق پارینے برحق۔ تو ہمو کتاب لکھوک کہ دا بندغ کس کہنگ آن پد دا لحد آ تخار، دانا لحد ٹی قرآن شریف نا فوٹو خننگا۔ انتئے کہ اودے محبت اس قرآن تون، خواننگ کتوکہ دا، لیکن یکہ زیارت کریکہ تا، دو یکہ دریکہ زی آ تا، یکہ اراکہ تا، یکہ خڑینک بٹیکہ، ارمان خواننگ کپرہ نے، مگر نی اللہ نا قرآن اس، برحق اس، دوئی تخاکہ ای آ تا۔ تو مسلماناک قرآن شریف تو محبت کبو، قرآن والا تو محبت کبو، قیامت نا دے آ قرآن والا تو محبت کریس، انشاءاللہ نن دافتے تو بش مریسہ۔ نبی پارینے، المرء مع من احب، ہرا بندغ ہرا گروپ تون، ہرا جماعت تون، ہرا ٹولی تون محبت کرینے، ہموفتو بش مریک۔ نن اہل سنت آک اریر، رسول اللہ نا غلام آکن، غوث اعظم نا مرید آکن، شاہ نقشبند نا خادم آکن، نن بزرگ آتا خدمتگار آکن۔ انشاءاللہ قیامت نا دے اللہ نا نبی نا، اونا خلفاء راشدین آتا، اونا اصحاب آتا، اونا امام حسن، امام حسین نا، اونا غوث اعظم و شاہ نقشبند نا، اوفتا جلوس مروئے، دا سنی خیر انتا تد مرور انشاءاللہ۔ خدا نا پن اٹ اسپلنجی والاک ہندن کہ مصروف ارے، کاریم کیرے دین اکن، مستی مچ زیادہ کوشش کبو، تینا مدرسہ غاتے پین زیادہ آباد کبو، تینا مدرسہ غاتا کارخانہ ءُ، مدرسہ غاک کارخانہ ءُ، دافتیان بندغ جوڑ مریک، دافتیان عالم جوڑ مریک۔ دا چناک ننا دا شروع بریرہ خواننگ کن، دا تینا بائے سلنگ کپسہ۔ ہندن چنکو چنکو چنا بیچارہ۔ 8 سال خلیرہ، 10 سال خلیرہ، ولدا بندغ خنک مون ءِ تہ، ولدا ریش ءِ تہ خنک، پیدا زیارت کیو۔ قرآن نا برکت اٹ دافتا تہہ روشن مریک، دافتا تہہ کل نور مریک۔ دا خاطران قرآن شریف نا خذمت کروک آتا، قرآن شریف آ تلاوت کروک آتا، قرآن شریف آ خوانفوک آتا، قرآن شریف آ سمجھائفوک آتا، دافتا خذمت ءِ کبو، دافتا قدر ءِ کبو، دا نما علاقہ کن چراغ و روشنی و دوستاک۔ اللہ دا مسیت ءِ آباد کے، مدرسہ ءِ آباد کے، خدا پاک اہل سنت ءِ پین داڑان زیادہ مضبوط تر کے تا۔ اللہ پاک نما دا بننگ ءِ، ہننگ ءِ کل ءِ قبول کے۔ اور ای امید کیوہ ہمو سنگت کہ وائرنگ کرین، انشاءاللہ ہمو وائرنگ ءِ تکک۔ اسہ ارا سنگت دان رنگ ءِ کبو، انشاءاللہ پدا کنے ٹیلیفون مرے۔ انتئے قلات ہناٹ جلسہ اسکہ ہندن مولوی غفار صاحب نا، ہندن مسیت تا مون اسکہ۔ ای توار کرے، بابا دا خدا نا مسیت ءِ، دانا اراک دیوال آک دو مونو، کنے بد بریک۔ او کونٹ اس تا اسکہ ہندنو ارنگوکو چٹو، ای پاٹ دا خدا نا ارانا کارپٹ دن ارنگوک مرے، اسٹپر دے کنتو اس الو کہ اعلان کریٹ۔ کس اوتما اعلان کتو۔ ای پاٹ بس پرواہ افک، نم قلات والاک نما پن کرے، قلات ءِ عربی ٹی قلات جوڑے، قلت آن، قلت معنی کمی، نمے ٹی کمی بھاز ءِ۔ نمے آن متو اعلان، ای خاران آن جوڑ کیوہ، ہتیوہ پیسہ غاتے۔ پگہ تو کنے مولانا ٹیلیفون کرے، پارے مولانا صاحب نی ہناس خیر، سہب تو اسہ بندغ اس بس پارے صاحب رنگ ءِ تہ ای کیوہ، اسٹ پارے کارپیٹ ای ہتیوہ۔ تو ای امید کیوہ کہ اسپرنجی والا تا پیغام کنا دا سر مریک کہ وائرنگ دا اسہ بندغ اس کرے، رنگ ءِ تہ ایلو بندغ کرے، دا مسیت زیبا مس، مخنگ ٹی ءِ، ہراتم مسیت مخا نی جنت ٹی انشاءاللہ ہندن مخوس۔ پین نمان پروگرام اسے کبو، کنا کنڈ نا خدا۔